ماشاءالله. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العلي العظيم. خوشنودی و سلامتی و ظهور آقای امام زمان، بلندتر صلوات. ایسے ہوتے ہیں علی کے نوکر، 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 دے کر بھی سما دے کر میث مسلمان کو کہتی ہے نظر، ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے ہوتے ہیں علی کے نوکر۔ وقت پر وقت کی رفتار بدل دیتے ہیں، فطرت خنجر و تلوار بدل دیتے ہیں، دار پر لہجہ گفتار بدل دیتے ہیں، زیر خنجر بھی صدا دیتے ہیں حیدر حیدر۔ ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے سے ہوتے ہیں علی کے نوکر، اور عشق حیدر کی یہ تبلیغ کیا کرتے ہیں، ایسے دیوانے ہیں دانائی عطا کرتے ہیں۔ عقل والے انہیں بہلول کہا کرتے ہیں، عام مٹی سے بنا دیتے ہیں یہ خلد میں گھر، ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے ہوتے ہیں علی کے نوکر۔ اور اس شعر میں شاعر نے پیغام دینے کی کوشش کی ہے۔ بات کرنے کے لیے جب بھی زبانیں کھولیں، بات کرنے کے لیے جب بھی زبانیں کھولیں، اپنے کردار کو میزان عمل پر تولیں، اپنے کردار کو میزان عمل پر تولیں۔ لاکھ ہم خود کو غلام در حیدر بولیں، لاکھ ہم خود کو غلام در حیدر بولیں، بات جب ہے کہ ہمیں دیکھ کے بولے حیدر، ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے ہوتے ہیں علی کے نوکر۔ آخر میں مقطع آپ کی نظم۔ مصلحت جھوٹ، ریاکاری، سیاست دھوکا، مصلحت جھوٹ، ریاکاری، سیاست دھوکا، خود نمائی بھی دکھاوا بھی سر فرش عزا، اور پھر حب علی کا بھی تکلم دعویٰ، کیا بتائیں گے اگر پوچھیں گے مولا آ کر، ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے ہوتے ہیں علی کے نوکر، ایسے ہوتے ہیں علی کے نوکر۔ برای تعجیل ظہور آقا امام زمان صلوات۔ سن لے وہ جن کے لیے ذکر علی بار ہے، سن لے وہ جن کے لیے ذکر علی بار ہے، سن لے وہ جن کے لیے ذکر علی بار ہے، ذکر علی بار ہے۔ آج بھی پردے میں ایک حیدر کرار ہے، آج بھی پردے میں ایک حیدر کرار ہے۔ اس کو ہے سب کی خبر، رکھتا ہے سب پر نظر، رکھتا ہے سب پر نظر۔ اس کو ہے سب کی خبر، اس کو ہے سب کی خبر، رکھتا ہے سب پر نظر، رکھتا ہے سب پر نظر۔ غیب میں بیٹھا ہے جو، وہ بھی عزادار ہے۔ غیب میں بیٹھا ہے جو، وہ بھی عزادار ہے۔ سن لے وہ جن کے لیے ذکر علی بار ہے۔ بر محمد و آل محمد صلوات۔ کسی سے پوشیدہ نہیں۔ اسی سلسلے میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان ہے، اذا تزوج الرجل احرز نصف دینه، جب کوئی شخص رشتہ ازدواج سے منسلک ہوتا ہے تو اس نے اپنے دین کے نصف حصے کو بچا لیا۔ اور اسی طرح حضرت امام موسیٰ کاظم علیہ السلام کا فرمان ہے، جو شخص اپنے مسلمان بھائی کے ازدواج کا زمینہ فراہم کرتا ہے تو قیامت کے دن جب کوئی پناہ موجود نہیں، وہ خداوند متعال کے پناہ میں محفوظ رہتا ہے۔ اور اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے کہ آسمان کے دروازے رحمت برسانے کے لیے چار موقع پر کھل جاتے ہیں۔ ایک بارش کے وقت، دوسرا جب اولاد اپنے والدین کے چہرے پر نگاہ ڈالتا ہے، تیسرا جب خانہ کعبہ کا دروازہ کھلتا ہے، اور چوتھا جب شادی اور نکاح کی تقریب ہوتی ہے۔ ہم سید شہداء ویلفیئر سوسائٹی اینڈ اسکالرز کے بھی مشکور ہے کہ انہوں نے ہمارے جوڑوں کی کامیابی اور خوشحالی کے لیے نیک تمناؤں کی آرزو کی ہے اور ہمارے اسکالرز، الکوثر اسکالرز اور ویلفیئر سوسائٹی کو مبارکباد پیش کی ہے۔ ان کے بعد میں ملتمس ہوں جناب علامہ سید حبیبی صاحب سے کہ وہ آئیں اور محفل کے شرکاء سے اظہار رائے فرمائیں۔ ان کی تشریف آوری تک بر محمد و اہل بیت محمد صلوات۔ آغاز شود و زود زود دارای فرزندان صالح شود. این فرزندان صالح انشاءالله اینا در آینده لشکر امام زمان جور میشه. ما خدمت شما هستم، ما پدر مادرها در فکر از این نباشیم که دختر ما خوب طلا داشته باشه، دختر ما خوب مثلا جهیز داشته باشه، خوب الماری داشته باشه. نه، ما در فکر از این باشیم که دختر ما در یک خانه بره، صبا اولاد از این فرزند امام زمان جور شود. و اینجا باید ما از خاطر امام زمان باید کلا مصارف عروسی را کم بگیریم و خدمت شما عرض شود جوانا زود زود ازدواج کنه انشاءالله، عمرشان ضایع نشود. و خدمت شما عرض شود او زمان امام زمان هم شما رو دعا می‌کنن و این جوانای ما هم شما رو دعا می‌کنن. قرضا می پیش دروازه تک تک من لاره مثلا پیسه رو بدیم. خب، خدمت شما عرض شود سابقا ما امو قانون اسلام، مثلا حضرت علی با حضرت زهرا ازدواج کرد، من این روایت خیلی وقت قبول نکردم، ولی وقتی که یک مجتهدی روایت رو گفت، آقای محسنی مجتهد مسلم بود، خدمت شما عرض شود علی اینطور ازدواج کرد، حتی فرش نداشتن، اگر فرش داشت بسیار فرش کهنه داشت، ولی آیت الله محسنی گفت فرش نداشت، خاک نرم حضرت علی زیر خانه خو اوار کرد، خاک نرم. لذا وقتی که مولای ما کی می‌آمد، خدمت شما عرض شود گندم می‌آمد، آرد می‌آمد، ولی پیغمبر می‌داد برای مثلا خدمت شما جوانایی که تازه ازدواج می‌کردن و یک مقدارش هم می‌داد برای مثلا مجاهدین که برفتن و اصطلاح در مقابل کفار جنگ می‌کردن، جهاد می‌کردن. عزیز و خدمت عروس خانمای محترمات و مهمانان گرامی، علما، همه شما، خانواده های عروسا و دامادا و مؤمنین، روز ولادت با سعادت مولای کائنات، امیر مؤمنان علی ابن ابی طالب علیه الصلاة والسلام را تبریک عرض مونم. علی علیه الصلاة والسلام کی است؟ رسول خدا می‌فرماید که اگر مردم اجتماع مکدن، لولا اجتمع الناس علی حب علی لما خلق الله نارا. اگر مردم تمام در محبت علی و اولاد علی جمع شدن، خداوند جهنم را نمی آفرید. و علی علیه الصلاة والسلام کسی است که بعد از رسول الله بالاترین شخصیت نظام هستی است و امام برحق است و راه علی راه نجات دنیا و آخرت است. او امیر مؤمنان است. عبدالله ابن عباس همراه رسول خدا محمد مصطفی صلی الله علیه و آله و سلم یک جای رهی بودن، از رو بروی مولا علی تشریف آوردن، سلام کردن در رسول خدا و ابن عباس. رسول خدا جواب داد: و علیک السلام یا امیر المؤمنین. عبدالله ابن عباس موگه ما پرسان کردم از رسول الله، یا رسول الله، ای که علی را امیر المؤمنان گفتین، امیر المؤمنین گفتین، جذبه محبت شما بود راجع به امیر المؤمنین یا از طرف خدا است؟ رسول خدا در جواب، مطابق از حدیث شریف، در جواب عبدالله ابن عباس فرموده باشند که نه، ای از طرف پروردگار عالمه. در شب معراج از پیش هیچ دروازه بهشت تیر نشدم مگر ای که بله دروازه نوشته بود لا اله الا الله محمد رسول الله. و علی امیر المؤمنین ولی الله. بله هر دروازه بهشت ای نوشته بود در شب معراج. از امام صادق علیه الصلاة والسلام صلوات بفرستیم. شخصی آمد پرسید که راجع به فرزندی از شمو که در پرده غیبت موره، یعنی امام مهدی علیه السلام، اگر ما ایتر سلام بگم، السلام علیک یا امیر المؤمنین، خطاب د امام مهدی، امی صحیح؟ حضرت د جواب فرمود: نه، نه، ایتر نگی. چرا که امیر مؤمنان فقط یک نفر است، او مولای متقیان است، برای دیگه کس نمیزیبه که امیر المؤمنین باشه. حتی ای 12 امام را سوای امام اول دیگه را هیچ کس را ای لقب داده نشده. معذرت می‌خوایم چون که روز شی است باید بگم. امی علی امیر مؤمنان است. امیر یعنی حکم دهنده، امر کننده، آرڈر دینے والے، حکم کننده. اونا برای از ما شما خیلی احکام داره، خیلی امرا کده. برای اصلاح از خودم و برای خوبی از خودم و برای خوبی دنیا و آخرت مو فرامین صادر کدن امیر مؤمنان. واقعا در این مانند همچنین روزی ما از خود خو پرسان کنم، هر کسی از مو، شمو برادرا، خواهرا، عزیزای مو که اینجا تشریف دارن، انشاءالله اینا برای آینده، چون که اولین قدم زندگی را اونا از امروز شروع مونن و همچنین عروس خانمای محترمات، همه یک دفعه فکر کنیم که تا چی مقداری مو امرها و فرامینی که صادر شده از زبان مقدس مولای متقیان بله شی عمل کنیم. چه مقدار مو امیر المؤمنین رو که قبول داریم، امارت شی ره قبول داریم و در مطابق از این امارت بز اطاعت از مو چه قسم، از حواله فردی، از حواله اجتماعی. بیل امی نکته رم عرض کنم که فقط نماز و روزه نیه عزیزان اسلام. اسلام د اجتماع کار داره، پیغام داره، امر داره. د مسائل اجتماعی امر داره، د مسائل سیاسی امر و فرمان داره. اسلام برای مسائل خانوادگی احکامات داره، د خانه چطور باید باشی، د دفتر خو چطور باید باشی، د سر کار خو چطور باشی، د معاملات چطور باشی، د تجارت چطور باشی. هیچ گوشه از زندگی انسان اوتر نیست که د او سلسله اسلام و امام و امیر المؤمنین پیام نداشته باشه. منی معاشره از مو، عزیز مو جناب حاج آقای حمیدی بسیار خوب صحبت کردن. مسئله جنسی خداوند د وجود انسان ایشته برای بقای نسل انسانی در درجه اول و برکات زیادی دیگه ای که حالا وقت شی نیه که ما اونا رو بشمارم. لیکن مو از خاطر ذاتی انانیت خو، از خاطر که نام و نمود پیدا کنیم، عروسی که د 2 لک یا 3 لک روپیه بندوبست شونه، مو او را بعض اوقات 20 لک، 15 لک بیشتر و رسنده. یه شو چکار مشنه؟ مسئله جنسی برای جوانا مهمه، یک ضرورته، ضرورت جسمی، ضرورت روحی، ضرورت اجتماعی، از هر حواله که بگی ضرورته. مو ایره قد سیال بازیای بیجای و شیطانی بسیار سخت کدی عروسی را. خدا سر تقصیرات از ما بگذره. امیدواریم که خواهرا مادرای ما خوب گوش کنن، چون که د ای معامله اونا زیاد مورد سوال هستن، چون که رواجا ره زیادتر اونا بعضی اوقات خراب مونن، بعضی هاشون، البته تمامشون نه. از برای خدا عروسیا اگر سخت شد، گناه زیاد موشه، فساد زیاد موشه، دشمنی زیاد موشه، کینه زیاد موشه، خانه خرابیا زیاد موشه، دربدریا زیاد موشه. برای ازی که روک کنیم ای چیزا را، باید عروسیا ساده کنیم. عزیزای مو که د آواز از مو لبیک گفتن آمدن، برای ازی که کار سادگی ازدواج را رواج بدیم د بین مردم خود، د بین وطن خود، بین پاکستان، بین بلوچستان، برای تمام. میڈیا را هم زیاد که اصرار مونی که بیاین اینا اینجی، باوجود که امروز روز کشمیر استه و اونا کوریج میدن که پیغام، پیغام ساده عروسی ها د تمام پاکستان بوره، چون که د علاقه پنجاب و سند اونجی جهیزیه بسیار خطرناک میلن و اتفاقا اونجی خانواده عروس زیر عتاب زیادتر. د منی مردم از مو این علما تشریف دارن، غلط بگم آقایون؟ او خو هیچ. یک جوان چند روز پیشتر پیش از من آمده بود، موگفت که 16، 17 لک روپیه خالی مو نان دادیم. نه، اینقدر یک وقت نان که نمیدم، کباب باشه، نمیدم چی باشه و چی باشه، که خوردی چی فایده، که نخوردی چی فایده. قد یک معمولی خوراک هم ای کار انجام موشه، چرا قدر سنگین مونی؟ برای ازی که ما بگی خود از دیگار نه، قد ازی کارا تو بال نموری عزیز ما. مردم هم قدر بیوقوف نیه که ایتر آدمای خودخواه و خودنمایی کنندگان را نشناسن. شما مورد تنفر مردم قرار می‌گیرین. مردم فطرتا خدا و رسول و اهل بیت را دوست دارن و احکام ازنا ره خوش دارن، ساده عروسیا را خوش دارن. نکنین از این کارا. باین عزیزا، منی معاشره خو خوبیا ره رواج بدین. یک خوبی انمیه که هر کس عروسی سنگین گرفته، بد بگین، اور بد بگین. هر کس که سونه زیادش، به قول حاج آقا، نمی‌دونم سنگینش، که بخوای رواج بد کنه، چون که او بس رواج موشه، مسئله ایه، اور بد بگین، اور مذمت کن. اگر ایتر نکنیم، بس خلاصه مو د سلسله امر بالمعروف نهی از منکر که او واجب بله همه مو استه، دین از طرف خدا استه و دین از طرف مردم مو استه که منه مردم و برایا بایا بس ما قرار میشنم، حاجی صاحب قرار میشنه، مؤمن قرار میشنه، کربلایی قرار میشنه. نه، خواهر و مادر مو که کنیز حضرت زهرا و زینب صلوات الله علیهما است، اونا قرار میشنن؟ نه، نه، بله ازونا هم واجبه، بله همه واجبه. د سلسله ساده عروسیا کوشش کنیم، نکنیم این امر مقدس الهی را که تاکیدات زیاد د سلسله ازدواج شده د احادیث و روایات و آیات الهیه. ایر سخت نکنیم، سخت کنیم گناه زیاد موشنه، آسان کنیم خوبیا زیاد موشنه، آسان کنیم گناه ختم موشنه. افراد صالح، افراد درست، افراد با ایمان، افراد که د درد قوم بخوره، اینتر آدما زیاد موشن. اگر نه، همین روز د محکم که شده و مهمان خصوصی و غیره هم شاید از خاطر امزی نه، و بعضی از برادرای اهل سنت رم که مو دعوت کرده بودی، اونام بعضیش نتنستن باین از خاطر دماکه. چرا؟ چونکه د ایوب استادیوم اونجی کرکٹ بازی منن، یک چند نمای برای سیکورٹی از اونا. دیروز ما را خبر دادن دوستایی که پولیس، اونا گفتن که ڈیوٹی از مو لگیده بود، از ایرپورٹ روڈ تا سرینا هوٹل هرچی دکان هرچی اونا بند بود. خو کرکٹ که بازی کنن چیکار موشن؟ چیز کار میشه؟ هیچ کار. دیگه ورزش کم استه، فوتبال بد استه، هاکی بد استه که خالی اینا توجه شی بله کرکی ره. و باز ما فهمیدم که این وزیر سپورت از خودون مو ای را تجویز داده که اونا اینجی دعوت شونه. متاسفانه ای قدر بیکار، ای قدر دربدری، گشنگی، غربت، پاکستان طرف دیوالیه شدن مره دم سر. ای بی‌حس حکمرانا، بی‌عقل حکمرانا هیچ متوجه شی نیین که چیکار مونن دم سر. برای ازی کوټی ازو چند نفر، ما خو امروز ایتر شنیدم که در دوران خوب هم کدن، هر کس کدن، در دوران بازی بله شون کچرا انداختن بله کلاڑیا، باز اونا نصف بازی ره باز ایله کدن رفتن. موکشیده ایتر. اگر صالح آدما تربیت نکنیم، وزیر مو هم اینیتر مشنه بس. او که وزیر از مو شده، ووٹ داده شده، او باید بره برای رفع گشنگی، برای رفع مشکلات، برای حل مسائل از مردم کار کنه. او مور یک مشکل دیگه تیار مونه، چونکه مستی شی باز زده که یک چند نفر باید اونجا کرکٹ بازی کنه. خاک در سر ایتر حکومت و ایتر وزیر که اینی کس عقل ندرن اینا. چند روز پیشتر از خاطر آرد مردم چطور که زیر پای نموشدن. تا هنوز مشکل آرد صحیح حل نکنستن، از این طرف کرکٹ. چقدر پیسه خرچ کرده باشن د سرینا هوٹل اونا را. و بسیار جای افسوس، بسیار جای افسوس که برای استقبال از اونا هم دختران قوم از مو باز رفته بودن. بهرحال، دردای دل زیاد است. ای یک کاری است که خدا پسندانه، د فایده مردم است، د فایده دین است، د فایده ملت است، د فایده قوم است. امی پیغام اجتماعی عروسی را د منی قبایل، منی طایفه ها، منی برادری ها، منی خانوادگی امی ره بار کن از برای خدا، خوارا مادرای مو، بزرگای مو. و انشاءالله که مو صالحین د منی معاشره زیاد باشیم که انشاءالله ابا صالح المهدی عجل الله تعالی فرجه الشریف زود تشریف بیارن و تمام انسانیت را از خواب غفلت بیدار کنن، طرف درستی و کامیابی دنیا و آخرت راهنمایی بسازه انشاءالله. ما د آخر تشکر مونم از دامادا، خدمت از اینا تبریک عرض مونم، خدمت عروس خانما تبریک و مبارکبادی پیش مونم. امیدوارم که اولاد صالح که انشاءالله از یاران امام و یا از کنیزان حضرت باشند، به اینها خداوند مرحمت بفرماید. و از برادران که د این سلسله زحمت کشیدن، دوستای از مو د اجتماعی شادیا کمیٹی، نامی هر کدام شی جدا جدا بگیرم بس طولانی مشنه. و همچنین انتظامات از این اجتماعی شادی کمیٹی د دست کوثر ویلفیر سوسائٹی اسکاوٹس استه. ما از اونا شکریه ادا مونم و خوارانی که د این سلسله، بعضی از این خوارانی که بیوٹی پارلر دارن، اونا هر سال مجانی، ما شنیدم که هر دفعه که اجتماعی عروسی موشه، هر سال چی، هر دفعه که اجتماعی عروسی موشه، اونا مجانی خدمات پیش. ما شکرگزار از اونا هستم. و تمام کسانی که در سلسله برگزاری ازی کمک کدن، مو مشکور از اونا هسته. ما شکریه ادا کنم نکنم چندان اثر نداره. صاحب ازی کارا صاحب العصر و الزمان عجل الله تعالی فرجه الشریف استه. اونا شکریه ادا مونه. انشاءالله که اونا یک گوشه چشمی هم اگر طرف از مو کنه، انشاءالله دنیا و آخرت مو آباد مشنه. قد امزی امیدا. والسلام علیکم و رحمت الله و برکاته. محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. الهی باسمك العظيم یا الله، یا الله، یا الله، یا الله، یا الله، یا رحمان، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك. یا حامد بحق محمد، یا عالی بحق علی، یا فاطر السماوات بحق فاطمة، یا محسن بحق الحسن، یا قدیم الإحسان بحق الحسين. اللهم اجعل عواقب أمورنا خيرا. اللهم نور قلوبنا بالقرآن. اللهم زين أخلاقنا بالقرآن. اللهم اشف مرضانا بالقرآن. اللهم خلص أسرانا بالقرآن. اللهم عجل لوليك الفرج بالقرآن. خدایا خیر برکات برای همه مؤمنین و این دامادا عطا بفرما. بلاها گرفتاریا دور بفرما. خدایا پرچم اسلام مسلمین سربلند فرما، پرچم کفار مشرکین منافقین سرنگون فرما، رزمندگان اسلام کامیاب فرما، دشمنان اسلام خوار ذلیل بفرما. همه بلاها همه از مؤمنین دور بفرما. کسانی که برای ازی هم به خیر ازدواجای آسان کمک نه، خدایا د مال شی برکت عطا بفرما، بلاها را از اونا دور بفرما. خدایا خداوندا، ای جوانا را که ازدواج شروع شده، اولاد نیک نرینه صالح عطا بفرما. اولادای ما را در راه خود هدایت فرما. قرض مقروضین از خزانه غیب خود دور بفرما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. بر محمد و اهل بیت محمد صلوات. مبارک باشه زمستونی پشی. از خودت مبارک باشه. مبارک. جور باشه، جور باشه. دوستای گل، مو هستیم در امروز یک اجتماعی عروسی گرفته شده برای 18مینه دفعه که برگزار شده در علمدار روڈ و قد ازمو بعضی قوما روی دروی ششته استه، شی پرسان مونیم. سلام علیکم حاجی. خوب هستین حاجی جان؟ شم جور بخیرین؟ زنده باشین. حاجی، گفته می‌تونین اجتماعی عروسی چطور استه؟ خوب استه که برگزار شونه یا نه؟ خوب کار استه، بسیار خوب کار استه. انا باید همی آرزو داشته باشه کل که اجتماعی بگیره بهتره. از هر نگاهش خوبی بیشتره، خوبه، برای همه چیز خوب است. بسیار خوب. بسیار خوب کار است. زنده باش. دوستا، اینجا روی دروی شمو که سامانه رو مینگرنین، اینا سامانه استه یا تحایف استه که از طرف کمیتی گرفته شده برای جوانه، برای داماد و عروس که مختلف چیزا مابین ازونا استه، کمبل استه، دیگه همی فریج استه، ماشین استه، یا مختلف وسایل اینجی روی دروی شما مینگرنین استه. دوستا، اینجا ما گیر کدوم یکی از خیشا ره، بابه داماد را که ته بچه زنا نام شی عزیز استه و ریزه بچه شی امروز توی شی استه، رحمت الله. بابه عزیز، چطور استه ای عروسی؟ بسیار مبارک شنه اول، د قدم اول. خدا انشالله د سر جمله مؤمن مسلمانا مبارک کنه. جور باشه. برادر، ای بسیار کار خوبه، ای کار خداییه، ای کاری پیغمبر دستوریه، ای خدا دوست داره، پیغمبر دوست داره، خاندان ائمه دوست داره. ای اصل کار علمی کاره، بسیار خوب کاره. ای خدا مبارک کنه د سر جمله مؤمن مسلمانا. بالخصوص از ما و شما، از امی منطقه، چیزی که دمی مجلس مردم شریکه، خدا دل شاد بده، لب خندان. جور باش، سلامت باش. خدا عاقبت بخیر کنه. دوستا، قد از مو قومای داماد آقای صداقت موجود استه. آقای صداقت، گفته می‌تونین اجتماعی عروسی چیز خوبی داره برای مردم که باید مردم اجتماعی عروسی کنه؟ اجتماعی عروسی مسئله اول ایه که در اقتصاد بسیار مفیده. مسئله دوم امیه که برای آدم کم بضاعت و کم پول و کم اقتصاد یک مفادی کلی است. ثانیا یک رواج، سیوم یک رواج خوب است که در جامعه ما رواج کنه. خیلی خوب برای جوانان خوبه، جوانان هم زودتر خانه شی آباد میشه، صاحب خانه میشه و ما از کسایی که این مسئله اجتماعی را اندازه که در مردمان جهان سپاس و تشکر مونیم و برای اونها صحت و عافیت و خیر دنیا و آخرت را خواستار. جور باشین، سلامت باشین. دوستا، اینجی قومای رحمت الله ششته استه. دیگه استا قدم استه، همیتر دیگه قومای شی استه. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. دوستا، قد از ما موجود استه دوستای علمدار فاونڈیشن. سلام علیکم. وعلیکم سلام. سر، اول موشه خود خور معرفی کنین. تعلق از مو از علمدار فاونڈیشن ایویسکا استه، نام از ما سید مصطفی. سید مصطفی. سید مصطفی صاحب، بسیار خوش آمدید موگم د 18مینه اجتماعی عروسی تیم شمره و دوستای شمره. جور باشین، بسیار زیاد تشکر. خب، سر مصطفی، گفته می‌تونین که اجتماعی عروسی چیز خوبیا داره برای مردم، اگر اگو پیغام داشته باشین؟ اول خو ما بسیار زیاد مبارکباد پیش می‌کنم اینا را که در اجتماعی عروسی همیشه گرفتن، بسیار یک اقدام خوب است برای اقوام. چون همی حالات است که غریبای مو، و نیز ما اکثر که بچا غریب هم نیه، بازم هم برای اجتماعی عروسی. ازی خاطر چون بسیار خوب اقدام، عروسی موشه یک ساده سیده، دیگه یک پیغام خوب برای ازونا موره که فضول خرچی زیاد مونه. اقوام از مو که استه، برای از مو غریبان زیاده. همی طرح سلسله جاری باشه، بسیار زیاد بهتر میشه برای اقوام از مو. دیگه پیغام از ما همیه بلده اقوام که کوشش کنه همی عروسای خو کم ارزان بگیره، کوشش کنه در ساده سیده بگیره. جوانای از مو برای زیاد شده رهیه، مگر بازم از دست گرانی و از دست چیزا عروسی نمی‌کنه. بازم ما بسیار زیاد تشکر از اونا، بسیار امداد خوب گرفته. جور باشین، بسیار تشکر. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. دوستایی که مورا از دلنواز پرودکشن بله یوتیوب فالو مونه، تمام شمو را خوش آمدید و منده‌نشینی مونم. امروز ما موجود هستیم در 18مینه اجتماعی عروسی که برگزار شده در علمدار رود و قد از مو موجود است علامه هاشمی صاحب. سلام علیکم سر. بسم الله الرحمن الرحیم. علیکم السلام و رحمت الله. سر، گفته می‌تونین که امروز چند جوان عروسی شی استه؟ 15 جوره یا 14 یا چنده؟ بسم الله الرحمن الرحیم. الحمدلله، از طرف اجتماعی شادیاں کمیٹی کوئٹہ ای 18مین عروسی است و این دفعه 16 جوړه که است مورد نظر و الحمدلله دامادا یک نفر شی آمدن، جوړی آمدن، چونکه هنوز پروگرام صحیح شروع نشده. انشاءالله اونا ماین و ای اجتماعی عروسی انشاءالله انجام میشه. بسیار خوب سر، درباره خوبیای اجتماعی عروسی اگر کم معلومات بدین. کلانترین گپ همی است که مسئله ازدواج یک مسئله انسانی است. خداوند مسئله جنسیت را در وجود انسان اشته و ای فواید و برکات زیاد داره. یکی از مهمترین فایده شی همیه که بقای نسل انسانی در ذریعه امزی انجام میشه. و ازی مسئله جنسی را دشمنای اسلام و دشمنای انسانیت ذریعه بسیار خرابیا می‌خوایه خراب کنه، لیکن مطابق دین مقدس اسلام و مکتب اهل بیت بهترین راه حل برای ازو ازدواج سالم است. الحمدلله مو برای ازی که د مینه معاشره سادگی بایه و خیلی مسئله عروسیا گران نباشه، سنگین نباشه، که اگر گران شد و سنگین شد، باز ازدواج مشکل موشنه و خدای نخواسته گناه ها افزایش پیدا کنه. برای ازی که گناه ها کم شنه و اصلاحات د بین مردم از مو بایه، د وطن مو بایه، د پاکستان بایه، د بلوچستان بایه، کوئٹه بایه، برای ازو باز مو کوشش مو همی است که سادگی را نشان بدی. ای جوړا معتبر جوړا هستن الحمدلله، و برای ازی که یک نمونه باشه برای ساده عروسی ها، ای اجتماعی عروسی انشاءالله برگزار موشنه که کلچر سازی شنه، رواج سازی شنه و خوبیا انشاءالله د بین مردم از مو بایه، گناه کم شنه، اصلاحات خوب شنه که انشاءالله ابا صالح المهدی عجل الله تعالی فرجه الشریف که اونا وقتی تشریف بایرن، تمام دنیا امن و امان و گل و گلزار موشنه، برای از اونا زمینه سازی شده ای اجتماعی عروسی. جور باشین، بسیار تشکر.